شيرال ڪاڏي ويو آهين؟ چاچا مان شهر ويو هيس، ٿورو ڪم هيو ان جي ڪري. پٽ شيرل، مان ته چوان هي ڳوٺ ڇڏي هلون شهر پيو. ڇو چاچا، ايترا بزدل اسين ناهيون جو وڏيري بهرام خان کان اسان ڊڄون. نه چاچا نه، ڪڏهن نه پنهنجو ڳوٺ ڇڏينداسين، پنهنجون زمينان ڇڏيون؟ نه چاچا نه، ائين ڪونه ڪنداسين. بهرام خان پاڻ کي ڇا ٿو سمجهي؟ اسان ڊڄي پنهنجو ڳوٺ ڇڏي هليا وينداسين؟ نه چاچا نه، هرگز نه، هن ئي ڳوٺ ۾ رهنداسين، بهرام خان سان منهن ڏئي رهنداسين. پٽ شيرل تون سمجهين ڇو ٿا، ڪلهه هو دلياور سان وڙهيا هيا، پاڻ کي هو نقصان پڄائي سگهندا آهن، مان ته چوان ڳوٺ ڇڏي هلون. چاچا هي ڳوٺ ڪڏهن نه ڇڏينداسين، هي ڳوٺ اسان جو پنهنجو ئي آهي، بهرام خان پاڻ کي ڇا ٿو سمجهي؟ اسان ان جي خوف کان هي ڳوٺ ڇڏي هليا وينداسين. نه چچا نه، دلاور جو پلاند مان ضرور ڪندس. دلاور منهنجو ڀاء آهي. وڏيرو بهرام خان پاڻ کي ڇا ٿو سمجهي؟ نه، هرگز نه. اسان غريب ضرور آهيون، پر ايتري طاقت ضرور رکندا آهيون. پلاند ضرور ڪندس چاچا مان ضرور ۽ هن ڳوٺ ۾ رهنداسين. هاڻي الائي ڪهڙو طوفان ايندو. الله خير ڪري.